تے ڈاکٹر شمشاد صاحب کول ڳئے ہاسے، ملک عامر آیا ہئی، لیکن ملک ولاگ نہ بݨا سڳے۔ تاں بھئی اتھاں ڳئے آں، انہاں سارا کن شن چیک کیتے، انہاں آکھیا تہاݙے کن دے وچ نا بھئی نا تھوڑا کہ میل ہے۔ تاں اوں کن شن ݙٹھا، انوں والا ݙٹھا، اوں آکھیا ݙوہیں ہکو جیہے ہن۔ میں آکھیا بھئی جان، میں تاں کجھ سݨیندا نہیں، میݙا نا کن ٻہوں زیادہ بھارا تھیا کھڑے۔ تاں انہاں آکھیا اچھا کوئی مسئلہ نہیں۔ انہاں چیک کرݨ توں بعد انہاں ساکوں اپݨے اوندے تے بیڈ دے اتے آکھیا لیٹ ونڄو، اساں اتھاں لیٹے ہیں بھئی جان۔ انہاں اپݨے کن نال سیٹنگ کیتے تے جیڑھا او انہاں دے مشینری ہن، او کن دے وچ پاتن تے استاد جی ہک ݙو واری تاں ایویں جھٹکا لڳا جیڑھے ویلے درد پیا ہے، لیکن او آکھیا اے برداشت کرݨا پوسی تہاکوں، برداشت کرو، برداشت کرݨ توں بعد نا او آکھیا تہاݙی کن دی سیٹنگ تھی ویسی۔ ایویں وݙی حد دی 1 منٹ بعد نا او پردہ کھل ڳئے۔ او آکھیا ݙیکھو ہݨ پردہ کھلا یا نہیں کھلا؟ میں آکھیا بالکل کھل ڳئے۔ تاں کن بالکل ہݨ صاف تھی ڳئے، ہݨ انوں والا بار شار ہی ختم تھی ڳئے۔ لیکن اوں اے آکھیا، اوں آکھیا بھئی جان اگر تساں کوئی اینی وانی میں کہیں دا نسخہ استعمال نہ کیتا کرو، ڈراپ شراپ جیویں تھی ڳئے، یہ وہ، کیونکہ نا بھئی جان اے جیڑھے ڈراپ ہوندن، اے بھئی جان کوئی بھئی او کونی ہوندے، ڈاکٹر دے مطابق چلے نہیں ہوندے، لیکن نا اے ڈراپ جیڑھے ہن، اے بھئی جان نقصان ݙیندے۔ تے بالکل حقیقت ڳالھ ہے، 100% سچی ڳالھ ہے بھئی جان۔ میں ڈراپ پاتے، ڈراپ پاوݨ توں بعد بھئی جان میݙا زیادہ کن بند تھی ڳئے۔ اوں آکھیا بھئی جان اے جگاڑ لائے تساں۔ میں بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھئی کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ تاں بھئی آئے ٻیٹھے ہیں اڄ ڈاکٹر شمشاد صاحب کول، نمبر لوا آئے، 14واں نمبر ہے۔ تاں کن ݙوہیں، ہک بند ہے، ایویں لڳدا بندہ ݙورا تھیا ٻیٹھا ہووے۔ تاں بھئی بالکل اے کلینک دے سامݨے ٻیٹھے ہیں ڈاکٹر شمشاد صاحب کول، تے لیکن نا ہݨ کن سویر دا بند ہے، ݙورا پن محسوس تھیندا ٻیٹھا ہے۔ تے سݨیندی کجھ نہیں، سر کوں نال ادھا ادھا درد ہے، انوں ایں سائیڈ کوں ہلکا ہلکا ہے، سڄے ہی ٻیٹھا ہے۔ تاں بھئی بالکل نا سرکاری روڈ دے اتے، سرکاری ہسپتال دے روڈ دے اتے آئے ٻیٹھے ہیں۔ ہک ولاگ اپلوڈ کرݨا ہئی، او ولاگ اپلوڈ نہیں سے کیتا۔ تے پتہ نہیں کوئی بݨاوݨ ویلے کوئی ایشو آندا پیا ہئی۔ اے ݙوجھی وار ولاگ کونی آندا کھڑا، تے وجہ اے ہے کہ پتہ نہیں کوئی ہک نیٹ پرابلم we آندا پیا، تے ݙوجھا اے ہے کہ او پتہ نہیں اوندی کوئی سیٹنگ والا مسئلہ بݨا کھڑا ہئی۔ ہاں، اللہ کرے او ٹھیک تھی ونڄے، ولاگ سیٹ تھی آیا، ولاگ اپلوڈ نہیں تھیا۔ تاں اڄ انشاءاللہ ولاگ بݨیسوں، سیٹ وی کریسوں، تاں بݨیسوں وی صحیح تے اپلوڈ وی کریسوں۔ تاں ملک عامر دے انتظار دے وچ ٻیٹھے ہیں۔ او آکھیا میں آندا پیاں، تاں بھئی جلدی نمبر شمبر لوا ݙینا۔ نمبر شمبر اوویں 14واں لڳا پئے۔ او آکھیا میں تیکوں جلدی تاں اندروں گھن ویساں، تہاݙا سیٹ اپ کروا ݙیسی۔ تاں ولا وینے ہیں، ہک سائیڈ تاں بالکل ایویں بھارا پن ہے۔ سݨیندی کجھ نہیں، اے والا کن ہے جیڑھے سݨیندی کجھ نہیں ہے۔ ہلکا ہلکا موبائل دا سپیکر بالکل کن دے پردے دے نال ونڄ کرو تاں ہلکا ہلکا سݨیندا ہے۔ کال شال آ ونڄے سݨیندی ہے، لیکن اوں نہیں سݨیندا، اڳوں کجھ پردے دے اڳوں ہوئی کھڑی ہے۔ تاں جیویں جیویں ویندے پئے ولاگ بݨیندے ہیں، سیٹنگ اڄ کریندے ہیں۔ تاں دکان تک اڄ 1، 1:30 بجے تک کم شم ہئی، او کریندے رہے۔ او کرݨ توں بعد ولا آئے ہیں، جمعہ پڑھے، ریسٹ کیتا ہے، ریسٹ کرݨ توں بعد او فریش تھئے، فریش تھی کے تہاکوں ݙساں سئیں، ایں جاہ دے اتے آئے ٻیٹھے۔ جیویں جیویں ولاگ دی سیٹنگ تھیسی آندی، اوویں میں بݨیساں آندا، نہیں تاں اڄ رات دا ولاگ پکا میں بݨیساں۔ کیونکہ اڄ ہک ولا اڄ پروگرام ہے روٹی دا، اڄ امتے ولا اچ تیاری ہے، او کھانے ہیں، شغل میلہ لینے ہیں۔ کوئی اڄ چھوہراں کوں کٹھا کیتی تے کھڑے ہیں، ولا اڳ ݙیہدے ہیں، لئیے ویندے ہیں، اتھے ہی کھانے ہیں۔ کیا سین بݨدے، جیویں جیویں چھوہر کٹھے تھیندن تاں سارا ولاگ دے وچ تہاکوں اساں ݙسیسوں آندے پئے، بھئی اڄ لئیے ویندے پئے یا کروڑ دے وچ روٹی کھاندے پئے۔ اگر لئیے لڳے ونڄوں تاں بھئی اتھاں خرچہ ڈبل تھی ویندا، اگر اتھاں ہی کھا گھنوں تاں سنگل تھیندے۔ تاں جیویں ݙیہدے ہیں چھوہراں کول پچھدے ہیں، اگر او نال اگر ڈبل تھیندے تاں آؤٹنگ نال تھیندی ہے، شغل میلہ لڳ ویندے۔ تاں اتھاں ایویں انجوائمنٹ تھی ویندی ہے، ذہن چینج تھی ویندا ہے۔ تے اتھاں ہکی جاہ تے ویندے ہیں، وݙی حدی ادھا گھنٹہ، 40 منٹ، 50 منٹ ٻہندے ہیں، ولا بھائی جان واپسی کر آندے ہیں۔ تاں آکھݨ دا مقصد ہے، اتھاں جیڑھے ویلے ویندے ہیں تاں چنڳا شغل میلہ لڳدا ہے، انجوائے دی انجوائے تھی ویندی ہے، گپ دی گپ لڳ ویندی ہے۔ جیویں جیویں بھائی ولاگ بݨسی آندا سارا بݨیسی۔ فائنلی ویور بالکل اپݨی دکان دے اتے آئے کھڑے ہیں۔ تے ڈاکٹر شمشاد صاحب کول ڳئے ہاسے، ملک عامر آیا ہئی، لیکن مطلب ولاگ نہ بݨا سڳے۔ تاں بھئی اتھاں ڳئے ہیں، انہاں سارا کن شن چیک کیتے، انہاں کہ تہاݙے کن دے وچ نا بھئی نا تھوڑا کہ میل ہے۔ تاں اوں کن شن ݙٹھا، انوں والا ݙٹھا، اوں آکھیا ݙوہیں ہکو جیہے ہن۔ میں آکھیا بھئی جان، میں تاں کجھ سݨی نہیں، میݙا نا کن ٻہوں زیادہ بھارا تھیا کھڑے۔ تاں انہاں آکھیا اچھا کوئی مسئلہ نہیں۔ انہاں چیک کرݨ توں بعد انہاں ساکوں اپݨے اوندے تے بیڈ دے اتے آکھیا لیٹ ونڄو، اساں اتھاں لیٹے ہیں بھئی جان۔ انہاں اپݨے کن نال سیٹنگ کیتے تے جیڑھا او انہاں دے مشینریاں ہن، او کن دے وچ پاتن تے استاد جی ہک ݙو واری تاں ایویں جھٹکا لڳا جیڑھے ویلے درد پیا ہے۔ لیکن او آکھیا اے برداشت کرݨا پوسی تہاکوں، برداشت کرو، برداشت کرݨ توں بعد نا او آکھیا تہاݙی کن دی سیٹنگ تھی ویسی۔ ایویں وݙی حد دی 1 منٹ بعد نا او پردہ کھل ڳئے۔ او آکھیا ݙیکھو ہݨ پردہ کھلا یا نہیں کھلا؟ میں آکھیا بالکل کھل ڳئے۔ تاں کن بالکل ہݨ صاف تھی ڳئے، ہݨ انوں والا بار شار ہی ختم تھی ڳئے۔ لیکن اوں اے آکھیا، اوں آکھیا بھئی جان اگر تساں کوئی اینی وانی میں کہیں دا نسخہ استعمال نہ کیتا کرو، ڈراپ شراپ جیویں تھی ڳئے یہ وہ، کیونکہ نا بھئی جان اے جیڑھے ڈراپ ہوندن، اے بھئی جان کوئی بھئی او کونی ہوندے، ڈاکٹر دے مطابق چلے نہیں ہوندے، لیکن نا اے ڈراپ جیڑھے ہن، اے بھئی جان نقصان ݙیندے۔ تے بالکل حقیقت ڳالھ ہے، 100% سچی ڳالھ ہے بھئی جان۔ میں ڈراپ پاتے، ڈراپ پاوݨ توں بعد بھئی جان میݙا زیادہ کن بند تھی ڳئے۔ اوں آکھیا بھئی جان اے جگاڑ لائے تساں، میں آکھیا جگاڑ تاں میں، اوں آکھیا اے پتہ نہیں ڈاکٹر حبیب صاحب دا نسخہ ہے، او تاں میݙا کن بالکل بند تھی آ ڳئے۔ تاں ملا شکر ہے کن کھلا ہے۔ کن کھلݨ توں بعد بھئی جان کوئی اتنے چکر آئن، اتنے چکر آئن کہ بھئی جان پھٹا اݙدا ہئی تے میں پھٹا گنا ہو ڳئے۔ ٻیا رہیا تے میݙے کن کوں جیڑھا نا، کن تاں میکوں بھل ڳئے تے جیڑھے میکوں چکر آئن، اتنے چکر آئن، اتنے چکر آئن کہ کیا ݙساں تہاکوں۔ اوندے بعد نا بھئی جان میں کم سے کم 5 منٹ میکوں چھت اݙدی ݙسدی ہئی، پھٹا اݙدا ݙسدا ہئی، میں پھٹے کوں ناپ کے میں آکھیا کہ یار سائیں لا کے موت آ ڳئی بھئی۔ تے بھئی جان اوں والا میکوں آکھیا کہ چکر آندے رہندے، ہر بندے کوں آندے۔ تے اے وی ݙسن اوں آکھیا بھئی جان، بھئی تہاݙے کن دے وچ میل زیادہ ہئی تے ایندا دماغ نال نا او ہوندے، لنک ہوندے۔ تاں اے دماغ نال لنک ہووݨ دی وجہ توں نا بھئی اے تاں چکر وی آندن۔ تاں بالکل الحمدللہ ہݨ تاں بالکل کن ٹھیک ہے۔ تاں بھئی جان ہک اوندی میں مہربانی کرݨا چاہساں عامر بھائی دی، ڈاکٹر شمشاد صاحب دی۔ انہاں بھئی جان میݙے کول فیس وی نہیں گھدی، فیس حالانکہ میں ݙے آیا، میں کہ نمبر لکھوایا، لیکن میں bundle of thanks Malik Aamir and doctor Shamshad صاحب۔ اگر بھئی جان کہیں دا کن دا مسئلہ ہووے، کہیں قسمی ڳلے دا مسئلہ ہووے، تاں بھئی ڈاکٹر شمشاد صاحب نہایت ہی ہک مخلص ترین بندے ہن، اخلاق دے پیکر ہن۔ بھئی جان اتھاں ونڄو، بھئی جان اپݨا سارا مسئلہ مسائل حل کرواؤ۔ ٻہوں سارے ایہو جہے انسان ہن بھئی جان جیڑھے نا ایویں سمجھو انسانیت دے روپ دے وچ نا خدا ہن۔ تاں اللہ پاک انہاں کوں سلامت رکھے، اللہ پاک انہاں کوں لمبی زندگی ݙیوے، ہمیشہ انہاں کوں وسدا رکھے، دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، ہمیشہ انہاں کوں انہاں دے گھر والاں تے سایہ قائم و دائم رکھے۔ ملک عامر صاحب ہݨی تاں او میݙا اوویں بچپن دا یار ہے، مطلب کرکٹ کٹھے ٻہوں عرصہ کھیݙے ہیں۔ تاں اوکوں میں ݙسا ہئی مسئلہ، اوں آکھیا ڄلدے ہیں، او میݙا اوں آکھیا اپݨا ایویں سمجھو اپݨا گھر دا بندہ ہے، تاں ڄل اتھاں تیری سیٹنگ کروا ݙینا۔ تاں شکر ہے او میں اوکوں فون کیتا، او شودا اٹھی کے اپݨے گھروں آئے، نہا دھو کے اوں سارا شودا اتھاں آئے، اوں میݙے نال ہیلپ کروائی، اوندی بڑی مہربانی۔ تاں بھئی ولاگ دا اتھاں ہی اینڈ کریندے پئے۔ اگر ویڈیو ساݙی چنڳی لڳی ہووے، لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ملدے ہیں نویں تے سوہݨے ولاگ نال۔